بسم الله وكفى سلام الله عليكم وضن ايال ايمر وين بين وين على شباب دوني مينو على شباب محاكمت يا نوكين هاي سو هراب نو مكيرين شباب يا نوكين هاي هذا الحشير وحسن ضاير واي والبا ميدهان مهات صلاة دوني مينو حسن شيخ دوني مينو وحاسم ميدهان مدها يعني dad kay khaldaayaan way la han baan saari doona hayaad mool qarax ayaa ka dhacay hadda waxaan rajaynayaa qaraxaasi gaari booliska leeyahay ayaa la qarxiyay beenta meeshan la dhodhobay war been way soo xirantay hunta aan u noolaano waa ka gaariga markaysa meesha lagu qarxiyay waxa weey qarax la beegsaday waa hayaad mool oo talaax isgoyska talaax u dhaw waxa weey qaraxa ka dhacay maxaas ayaan ka warrami doonaa maxaas warkeedu waxa weeye uu culus yahay laakiin wali shirka uu socdaa waxaan la xansaareynaa khudbadda guddoomiyaha gobolka Banaadir Madale oo u dhashay nin wacbuudhan oo Daa'uud ah wuxuu yiri mushaharka shaqaalaha gobolka Banaadir bishan September waxaan u weecinay la dagaalanka al-shabaab su'aal baan isweydiinaynaa marka horta dawlad fulinteeda iyo ogeysiiskeeda midkeeba soo hormara adoonan ogeysiis lagu siin warqad lagu keenin booliiska intuu ku yimaado mise ka xiraaya waa maya September markay laba tahay ay idaacadda soo istaageen waxay leeyihiin mushaarkii waan la harnay midda kale Madale shaqsi waay meeshaan dawlad baa joogta shaqsi ma go'aamin kara mushaarka shaqaalaha inuu goosto suu ku go'aamiyey ma baarlamaan u fariistay ya ma shaqaalaha afti laga qaaday midda kale qof xuquuqdiisa hal qof xataa kama goyn kartay dhididkiisii ilaahay xaqa qofkan uu siiyey isagaa cafin kara Madale uu shiiqna waa sheeganaysaa isagaana daysan kara qof haweenay ama nin soddon maalmood soo shaqaysanayay soo dhididayay inaad adigu go'aan ka gaadhid lacagtiisu waa ka gooyay aad tiraadid yaa sheekhnimadaada sax miya qur-aanka waa taqaanaa axaadiistu waa taqaanaa mar haddii sheekh lagu dhahay soomaan ugu yaraan cilmi dhagood aad leedahay xaqa qofka shaqaystay dhididkiisii waa gooyay inaad tiraadid adiga ma keliga ayaa dowladda meesha soo dimuqraadiyad maahan soo federaal maahan seed keligaa ku goyn kartaa soo baarlamentari maahan soomaaliya yacni mushaarka shaqaalaha gobolka Banaadir adiga ma go'aan iska gaaraay xasan sheekh maxamuud mushaarka hadda macnihii shaqaalaha dowladda ma ka goyn karaa ma goyn karo ilaa iyo qaanuun baa dadka ka goyn karaa qofkii inuu shaqada gudan waayo in ma arkaysa uu shaqaysan waayo inuu macnaha iska tago shuruud fara badan baa jirta laakiin waa gooyay waxaan u dhiibay macnaha qawaarishta su'aal aan weyn isweydiino Madale hal halka dollar aad sheegaysid iyo shaqaalaha meesha aad la timaaday shaqaalahan lacagtooda xataa haddii la gooyo waa dagaalamaynaa baa leedihiin shabaabkiina waa idinka dowladdiina waa idinka lacagtaas cidda aad u dhiibaysaan accountability-ga meesha lagula xisaabtamayo xaggee martaa aaway hay-adda madax bannaan oo idin xisaabinaysa guddigii musuqmaasuqa uu dhisay Maxamed Cabdillaahi Farmaajo waa dudumiseen si aan la idin la xisaabtamin been baa sheegaysaan waaye xamar shaqaalaha gobolka Banaadir kaliya lacag kama hela meelo badan bay lacag ka soo galaan macnaheedu maamul gobolka Banaadir uu ka soo galaa lacagahaasi xaggee la marsiiya tusaale nin baa qoraal soo dhigay waan akhrinayaa wuxuu yiri Madale indhihiisu ma arki waayeen dakhliyadan akoonada gaarka ah ku dhaca si loogu deeqo ciidanka qaranka ee dagaalka kula jira qawaarishta dakhliyadan nin baa soo qoray qoraalkan waa la ii soo diray wuxuu yiri lambar kow boqolkiiba shan iyo toban shan iyo tobanka boqolkiiba
كسو حرودا دقالها كسو حرودا دكد مقدشو كل على كونتادا قبل كبنادر يكو جار كلولي يهي مدالو العقتها سما جلست شقالها المساكين تاع أو معني المها كرسناية ديدت كود عناية محاد وجوه نيسا ويلبو العجها كسو حرودا عن شور تجريها دت كنا سيد حوجا الله قادو العجو حد دافع يو جناح مدارو العجاس حجاي مران انت جري حمر كوي العشور بك قادتان انت جيسان العقتها سمات جلسان هذي شباب على الدير ريسان دولد حجاي مرت على العقتها يا ايدن حسابية صدق دخل يده كسو حرودا كسو حرودا واحدة شطية دولد هوسي جناحسيجا جناحسي والبا او مقدشة كوي الا واجب كوكوة دكان والبوفران ميس والبوفران وحوالبون محصدا عشور بها كقادان مدالو العقتها سيحقيت جيسان هدير رون اشي جيسان ما تجلسان جهاتك شبابك اتشي جيسان اتكول اجرتان لمبر افر بقول كيبا طبعا العقتها كسو حروطة قادك دالك اللاكينو امامولك قبلك بنادر وجيبك كوشبتو امعاشك اللقر هاديو مسوق ماسوق ان لدك اللما بالليدين ادينك حسن شيق 24/7 هي مقدرات بان لدك اللما ينابا الليدين وحاد جات كدول سارتين لعقو مساكين تي لون تاد اوغشين ناقي اقو ماه كرسان اي جاتك نفتاد اوكينتين هي حدنا ما اركيسي مقدرات ان لدك رينا اي دهدين مساكين تي واكا حرحرتين وسيرا دا يددك واوين قمرية دا يميلا لغو تلتو دبتشعيا لغو اردي بشيكيال هي قاد كدروغا ما هنميا لعقا كسو حرو دا حقيق جيسان لنبرشان لولك اسلوبتا اي مالين والبابوس لحراش ايو لعقاها لغاه هلانا اي سي قارا اوغو دعضو اكونا دا قاركا بيرهان دولد دا اسلوبتا اي لاده هاي والحراش ايو لعقاها سحقيق جيسان حرومية ايبر بادكا بكتيني لنب... كان اوغو دنبايا لعقاها للون صدي بولي اي جيبابكا لغو شبا ايو ايا مدن ان لووي حيو دنكا غرب استاق عيدان كا قرنكا اللعق سيحوق لوغة جري شقالها مساكينتا يان عيدان كا قرنكا لغو سمين مسكين تضبق المكرسان اي طبان المكرسان اي لعق لغو يمان عيدان سينينا نلذين او كوة كلمات سيسان اكاو نادا كبو حادا غاري عبد بلاء او اي ليهين بوليس كملتريقا ايال رصاصين ايا ايال قرحين ايا شقوين كاسي امنيقا ما قبطان مركا ولا ليال هورتا ما اركا يسمى الدالي ماشا او كبوسك عييوان عرقنا مساكين تا ايو معني لونتا او قلي عد لا حساب تما يسانا مالي ما انت مدهارات بعد عي مقالة مقدشو مدهاراتك وحاكسو قيب قلي ما اركا يسمى الداد لصو خصبي او لصو ججوبي يكوكلو قدمو القشاش تاقير سن او حاران تلعونا وحايي ما دي علمو مدح بات ما دا ليل وحا ماشي كان لي شيخ علي وجيس او دشي ابغال حليه هي نينكي كلها دغال كان كسو نقضه و ومنافق و ايلو نار و ان الدراء ساسولي الهي بان اذا كل دارينه نين كان كتاب الله عزيز أيو النصب شكتا وعلمه العلماء ورثة الأنبياء سيدا سيهد علمه لحلكي أنبياء دي وضان ما شأو فرديا كتابك إلهي لغو ما مامولو فرنتان أنه لانينا وحا لغو مامولا دستور إساقا شلعي دهاي وقالو دولدان دولدي عبد الله يوسف أحمد قالو وايه لهايين وجيس يتيم كان إيو وسير مختار روبو وسير رفات حدنا عبد الله يوسف دخل كيسي او اسلا معني الدستور كي ايون با لوو دقبايا خيل ديباندي جوغي ماركي عبد الله يوسف او جوغي او لا غاليسيناي ولي دولتي وي كوجيران قاركود وي جوغان وسيردي قاركود وي جوغان هذا ما فهميسا حير ماريا كميدا سانو او تاغنا دولتا وسيرك ورفافينتو اهان جيري هذا ما فهم إيسا دلحا إياه قدومي كحيين كبارلمان كاها آذن مدوبه قدومي ها سانو قجوغي حلدبانوها قدومي بارلمانوها هذا ما فهم إيسا
دولتي كافرد اي كتل ماميين هدنا مسلما ويوين اي اولي خالصا اسلام هي حقا كهلا ينادى يقولين شيء وقضى يقولين علماء هسي ان اي دن اريين وحد اغان كرتا هل مالين شيء ويوغو كهلا يماركتان ولا ليال او ظلم لقوة راي ميت كلا كدر قف بني ادن او نول او باش دن وداك ايا لقو قبي حمر دارود لقو مقبين هويا لقو مقبين در لقو مقبين ديغلي مرفلا لقو مقبين احمد دولاني ما يدهان دنبي ان جيسن ايا وران انت لقو تاقي مركز كدب لقو بي ساقو نول دنبي ان جلين با الهي باو حقو با علي مدى مقدشان جو تقوان هاد سومو ايو ايا ماركيس علي وجيس ايو وسير رفاد ايو ايا وكان لاي ماركتين ورهاد دماشان دد با لقو قبي عدي دد كقبتا ايغان هو ان لقو با ايغو بنام بحايا مظاهرات كي مانتا اي ديان او كلا ديغاية وليغين ماركتين ولا ليال الهي بان ايدي كوداري ناية مركز سو مدي كرنوا علي مدن ارهران ور اديغ الشيغو وا هاد للدلمية محاو غهد لي ويدي براوي جهاد وا جهاد كان براوا حقها قري دادوا لقو دولي دادوا لقو لايي مركا لقو دولي درات لو بيمال يا ديغلي مرفلي هبر قدير اكو دوشي علي وجي سو محاو دي ويدي انك هوي اكو دولي وا ظالم نمو حق وا حق رسولك مركي ومعني صوت ظاهري حوي وحكم الله بي دعوة قولي بيسو كم الله بي حاس كيسي عرور تيسي وحكم الله بي ولا ليه سي قرب دي سي أيو كم الله بي وطن ماركي سيسيقو باليو بي نبي محمد عليه الصلاة والسلام قولوا لا إله إلا طفل عسو لها مركي الضمبي حشي لها ورن أي كتاقين وحشي ماركي سي معنيه أي ردي رسولك عليه الصلاة والسلام يا isagoo baaliyoobay waati gabadhiisu aabow macnihi waad biyo waad baaliyowday saasa noqotay macnihi balnaso maya hadafka aan wataa ka weyn diintan albaab walba gaari doontaa buu yiri wayna gaadhay marka nabi maxamed kaleeyhi salaatu wa salaam ali wajiisow anaga jaahiliinana hadii wadadiisa ku socotaan ee muqtaar roobow ee soomo wow hadii warasatul anbiya saxaatiin hadaa tiin culimada rabaaniinta ah هذا أهين علماء الصو علماء بني إسرائيل هذا أهين أو حق الدوغاي سيد أي رمان أي أوف سيرانا أي كتاب هذا أهين ولا ليال شيغو بالا دولمي وي هي مركا لو دولي براوا لو دولي يخبر وين إسبارة تالا قادو الطريق هلا صلبيو الرسول عليه الصلاة والسلام سيد أن كدغي سنة حتى إن الدوغا لما أقرا ما حد أهل ويدن إسبارين قبل شبع الله هوس شلي ويل أولا شي ديغلي مريفلا بوليس هبر قدير الدلي shacabkii booliska intay qabteen iyo meedkii saldhiga cadaalad ay raadiyeen aninka habar gudirta la fasaxay maxaad cadaalad daradaas uga hadli waydeen saw ilaahay ma dhin hal qof oo gardaro lagu dila waxa weey adduunka la laabo ayaa ay fudud sabca samaawaad rabbigeena saw sidaa ma dhihin aayadii soo naga ma taqaanaan ahadiista soo naga ma taqaanaan waayay maxaad xaqa uga dhawaaqi la'dihin marka dan aaladiin maxaad kitaabka u ballaqdaan marka kalena dhagaha aad uga furaysataan سو ماركيس علمودي بني إسرائيل أو كلا سو متين أو عذابت اللمبر كو لقلين أيو إلا المالين تقياما وحانو مقالنا اللمبر كو نار تددك لقلين أيو عذابت كلول علمودا أيا كمدا علمودا إسكو مجرتو علمودا ربانين تاعه وحان لغا مشايقو هدي وحان لغا شايقو والغو تشير دا هدي معني هيلب كيدا لدميانا والغو لنتابع ليري علمودا ربانين تاو حكا مشايقين عر شيخ مصطفى أو حكا شايقنو عر شيخ درر أو حكا شايقنو عر شيخ بقلصون أو حكا شايقنو لكن أذينك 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 بين باشي جيسان مركا بين باشي جيسان كتابة إلهي وكبين شي جيسان دولد شلي عبد الله يوسف وكفرو وقالو عبد الله هيدين وأنا ذي كجوج ويني أنا كنا في صدق ذي حوي سركال بناها سو موجي وابن نورا واي توته الدولد نك لو أركو ولا دلعي كو يا هذا حمر أو توته لو وطارك تان توته الدولد قرسودي هذي لو جو أركو حيل اللي يزدلعي قرمة توته قال قال النقطة توته قرمة قال النقطة قال الإسلام توته ويقاتان يا مرضي يا معني اللي يسكت دلعي وجيسو مركز قال ويا الله هيدن علماء الناس حد ما لا تك تاجن ما أنت أنا هذا الدولة دي حسن شيخ محمود وحبيس كم بدلين كتب كي وحي وضع فرماجو كتب كي وحي وضع عبد الله يوسف كتب كي شيخ شريف شيخ أحمد كتب كي عبد القاسم أي وضع دستور كي يصير أي وضع فك حرف كبقول يصير تناد ساس ولي هذا نوع الذين قفكي دولة معارضة وقال
marka jeebka idinku ku jirtaa baash waa la soo baxaysan gaalnimo anigu dhajin yaani marka leedeen qofka dagaalka ka soo noqdo waa gaal dawladda macnaheedu khilaafa oo warfaafinta dawladda waxaysan sheegin qofkii sheegana waa gaal de anaga noo dan leedeen marka nin loo dan leeyahayna darajo kuma daaho idinka yeeli mayno akaabiriin baa tihiin waxaad tihiin مفسدين باتين قرآن كإلهي با كبين شاكتين دين تا كبين شاكتين وامو الله ستان دن تينات فير ستان شابت دينات فير ستان صاحب ماشان جهاد ميال شباب إن لا دقال لما هو واجب لكن كو دقال كأد ليدهين هيدين هقاميانو إيه قال شبابا ما ويلشان الله إنا يساوريا مدكالي أفكيني محا حراي مركي قلعت iyo masagawa iyo budbud iyo marar macnihi iyo maxaas iyo lama galay iyo wadxo iyo ee la helay iyo markayse janaay abdalle ilaa iyo barsanguuni ilaa iyo bariire ilaa iyo awdheegli ilaa iyo walaweyn ilaa iyo xasmiid iyo caanole ilaa iyo afgooyi ilaa iyo xawa cabdi ilaa iyo carbiska ilaa iyo waajid ilaa iyo ceel barde caati iyeed rabluura iyo tiyeeglow حضر معنيه لقويي عيدا ماذا لقول ليناي بار دير هدهن بولحا وصلقي وين هدهن او معنيه لوق هدهن يعني ماركي سيحواد لي هدهن هلو لقاب هدهن عدل هدهن اذا يبال هدهن البعث هدهن يا بي عبد هدهن ور انت هسي ماركي عيدا كاللقول ليناي كل يد جالسية دا قدن بيسي ديغل امريفلة ايو بيمال لقوحا سوقي أذنك أفكيني محاطلي